Coucou tout le monde, مساء عليكم مرحبا بكم soyez les bienvenus sur ma chaîne. ان شاء الله تكونوا كاع بخير. اليوم نروحوا نديرو ان غاتو بريستيج بالقرص. نروحوا نشوفوا طريقه تحضير الصابلي ديالنا. البول الصابلي نحتاجو 150 غرام مارغرين، صفار بيضاء، ملعقه صغيره فانيلا، قشور تاع الليمون، نصف ملعقه صغيره خميره كيميائيه، 100 غرام سكر ناعم، و 200 حتى 220 غرام فرينه. ça dépend الصفار البيض ديالكم. نروحو نبريباريو الصابلي ديالنا. نديرو رشه ملح، un peu de sel، 150 g de margarine، un jaune d'œuf، une cuillère à café de vanille et un zeste d'un citron. On va battre avec un batteur. نخلطوا كاع المقادير ديالنا بالباتور، ولا حبيتو ديروا بيديكم ديروا بيديكم، باسكو جاني بزاف شويه برك الوغ جي يوتيليزي ان باتور. كي نخلطوا كاع نضيفوا السكر ناعم ونعاودوا نخلطوا، ونضيفوا مغرفه كبيره عصير ليمون ولا عندكم سي با اوبليجي. ابري نجمعوا كاع لافارس، نجمعوا كلشي بالفرينه. الفرينه انايا داتني 220 غرام فرينه، سا ديبون صفار البيض ديالكم، تقدروا ديروا 200 220 225 و30 سا ديبون. Donc on ramasse quand on ajoute 100 g de sucre glace, on va ramasser on va ramasser le tout avec de la farine. Pour la farine, j'ai utilisé 220 g, ça dépend du jaune d'œuf. On peut aller de 200 jusqu'à 220, 230, ça dépend. L'essentiel, on va obtenir une pâte pas très dure, pas très molle, qui colle pas aux mains. Donc لازم لا بات ديالنا نتحصلوا على لا بات تكون طريه، ما ديروش بزاف الفرينه. ابري تقولوا انايا جي غاتي مون غاتو باسكو جا بزاف يابس. وعلاش يجي يابس؟ ما كانش حاجه يعني كي فا لغوندغ دور. كاين صفار البيض، صفار البيض يجي الصابلي ديالنا بزاف طري. alors surtout il faut pas تكثروا الفرينه، لازم لاباط ديالكم تجي طريه، تجي شويه خفيفه، تقعد شويه خفيفه. داكوغ. وثاني كاتونسيون كي ديروا صفار البيض بالك تزيدوا نشا، باسكو نشا مع صفار البيض ما يمشيوش انصامبل. اون بو دير الغاتو ديالكم يتفتت، تسمع كي تروحوا تاكلوا الغاتو ديالكم يتفتت كاع. احنا حبينا الغاتو يذوب في الفم ماشي في اليد. Voilà كيفاش تحصلوا على لا تيكستور تاع لا بات. ابري هنا جو في اوتيليزي لومبورت بياس يكون كيف كيما المول ديالي، حبيتو يكونوا الميم نيفو. فوالا دونك ابري نتوما ديروا المول اللي حبيتو كيما حبيتو، سي او شوا. لا بات ديالي ما خليتهاش تروبوزي. اون فا اوفرير نوتر بات اي اون فا نسخنوا الفور ا لافونس، نروحوا نطيبوا الصابلي ديالنا حاجه عاديه. pour le sablé on va utiliser un emporte-pièce qui va aller avec notre moule en silicone, et on préchauffe le four à l'avance et on va cuire nos sablés à 180 degrés. Voilà, j'utilise toujours هاد الطابي باش يجيو لي صابلي ديالنا شابين. سي با اوبليجي بيان سور لا عندكم. ودوكا نروحو نبريباريو بنيون ديالنا. بنيون جي يوتيليزي د لا نوا د كوكو. لا نوا د كوكو درت 100 غرام نوا د كوكو نورمال، 100 غرام نوا د كوكو محمصه، اي 200 غرام صابلي فتتو ولا في الكاطو هذاك بوتي بور يجي بزاف بنين. سينو ولا حبيتو ديروا كاوكاو تقدروا ديروا كاوكاو. انا يجي يوتيليزي الصابلي باش ما يقهمش هذاك لا نوا د كوكو مع نيستلي، و اوسي دو فاصون ما يبانش كاع، و اوسي اقتصادي على كل حال، يجي اقتصادي ينحي بزاف. ونجمعوا كلش بالنيستلي راكم يعني دوكا تشوفوا. وتقدروا ديروا نتوما كراميل من نيستلي خير، واقيلا يجي ماشي سكري بزاف، ما يقهمش كيما كراميل. Donc pour notre blinoun, j'ai utilisé 100 g de noix de coco normal, 100 g de noix de coco grillée, 200 g de biscuit moulu, petit beurre ou un sablé, et on va ramasser avec du lait concentré. دونك هذا الحليب المركز شريته ب22 ألف. سي نوفال مارك تجي بزاف رخيصه وهايله، لي افيكاس. وانتم بيان سور تقدروا ديروا لا مارك اللي حبيتو. نجمعوا كاع، نديروا حتى تتجمع لا بات ديالنا، لا فارس ديالنا تتجمع. دونك تشوفوا يعني كيفاش تكون.
ودوكا نروحو نديرو الشوكولا ديالنا. بوغ هاد لي مول دونك شريتهم 25 ألف الواحد، شريت زوج هكا نخدم ألاز. دونك سي بوغ سا طولت شويه باش درت لكم فيديو. استنيت حتى يجيبو هاد لي مول، ما كان والو هنا، ما كانش بزاف السلعه. الوغ جي اتوندو باش جابوا لي هاد لي مول باردون. وهنا ذوبت شوكولا بلون. شوكولا بلون هنا درت 200 غرام، درت شوي فوالا درت بزياده باش نكون اليز. 200 غرام شوكولا بلون، و درت كولورون سبيسيال شوكولا بلون. هذا الكولورون شريته ب 12000، سي بتيت دوز. دونك لا حبيتو اون غون دوز كاين 15 كاين 20000 سا ديبون. Donc là j'ai fait fondre du chocolat blanc au bain-marie et j'ai ajouté du colorant spécial chocolat. على بالكم يعني كيفاش تذوب الشوكولا البيضاء، درتها بليزيور فوا دون دي فيديو. تغليو الماء وحده، تغليو ابري تضيفوا كي يغلي مليح طفيو وديروا الشوكولا ديالكم فوق الحمام المائي، تخلطوا حتى تذوب. دونك ابري نروحو نعمرو لي مول ديالنا. بيان سور على بالكم كيفاش ديروا الطبقه الاولى ديروه في الثلاجه، الطبقه الثانيه وثاني تردوا الثلاجه، الطبقه الثالثه تكون شويه خشينه باسكو لو كان ديروها رقيقه الكاطو ديالكم يتكسر باسكو في الداخل سي اون موس. الوغ لازم يكون شويه الشوكولا هذاك خشين، داكور. سيرتو في تحت هذاك القاعده هذيك لازم تكون خشينه شويه، ماشي مليح مي كوميم باش الكاطو هذاك يجي سوليد. Pour le chocolat, on va utiliser une première couche, après on va remettre au congélateur, on va retirer et on va remettre une deuxième couche et on remet aussi au congélateur et une troisième couche. Pour la troisième, on va mettre un peu plus, beaucoup plus de chocolat pour que notre gâteau soit un peu solide. Il ne va pas se casser quand on va démolir le gâteau, le chocolat. ودوكا نروحو نبريباريو كريمه القرص ديالنا. بور لا كريم و سيترون نحتاجو 5 مغارف كبار سكر عادي، 2 مغارف كبار نشا، زيت تاع القارص، و 150 غرام ماء مع قارص. دونك كيفاش ديرو؟ تشدو ان فير كاس ديروا نصف كاس، نصف تعمروه بالماء والنصف الاخر تعمروه بالقارص. كي نخلطوا كاع كلشي نديروها على نار هادئه، نخلي لا كريم ديالنا تولي ثقيله، ابخي نحيوها ونخليوها تروبوزي، اون فا كوفرير نخليوها تروبوزي. Donc pour la crème au citron, on aura besoin de 5 cuillères à soupe de sucre semoule, 2 cuillères à soupe de maïzena, d'un zeste citron et 150 g d'eau et du jus de citron. Donc on va utiliser un verre, on va remplir la moitié d'eau et l'autre moitié de jus de citron. Et on va mettre à feu doux et on va laisser notre crème cuire. Après on va couvrir et laisser refroidir. Entre temps, j'ai étalé mon bnioun et je vais couper avec un emporte-pièce. Donc نقطعوا هذا بنيون ديالنا، نديروه بلومبورت-بياس، نخليوه شويه في الثلاجه شويه برك باش نحيو هذو اي ابري نعمرو به الصابلي بريستيج ديالنا. كي خلاص الكريمه ديالنا راهي ولات ثقيله وثاني بردت، نروحو اون فا لوتيليزي نحلوها افيك ان باتور، نعاودو نضربوها بالباتور باش تولي طريه. اي ابري نضيفو لا شونتيي. بور لا شونتيي درت كاس شونتيي، بودره شونتيي، نصف كاس حليب، خلطتهم بيان باش تجي ثقيله. اي اون اجوت بور لا نضيفو لا شونتيي لا كريم القارص ديالنا، نضيفو كاع كلشي. سي دي ميزور اكزاكت. هاد لي ميزور ينحيو لكم 20 حبه، تعمروا بهم 20 حبه، داكوغ؟ راكم على بالكم يتعمروا بهم 20 حبه. الوغ ولا حبيتو ديروا بزاف دوبلي وشاك فوا تخمروا ديروا هاد المقادير
وديروا ازل 20 ابخي تعاودوا ديروا 20 اخر ابخي فوالا ما ديروش كلش دانكو. Et là, on va ajouter pour notre crème au citron de la chantilly. Pour la chantilly, j'ai utilisé un verre de poudre de chantilly, un demi-verre de lait. J'ai bien battu jusqu'à obtention d'une crème chantilly et j'ai ajouté le tout à notre crème citron. Donc, c'est des mesures exactes. Donc, vous allez obtenir, vous allez pouvoir remplir 20 gâteaux avec ces mesures. فوالا دوكا نحيت لي مول ديالي كانوا في الكونجيلاتور نحيتهم دونك كوم فو فوايي درت الشوكولا هذيك تجي خشينه شويه. ابري نديرو هنا دي بونبون شوكولا سي دي بيبيت دو شوكولا افيك دو غوفريت ا لانتيريور يجيو بزاف بنان. سينون سي با اوبليجي ديرو هادو تقدروا تعوضوا بلا فايتين لا فايتين ثاني تجي بنينه ولا الجوز واش حبيتو واش تقدروا ديروه اي نديرو شويه نيسلي اي ابري نعمرو بلا موس ديالنا. Et après نديرو الطبقة الأخيرة البنيون ديالنا d'accord. Donc on va remplir nos moules. On va utiliser des pépites de chocolat spéciales. Sinon vous pouvez remplacer par de la feuilletine ou des noix. Et après un peu de lait concentré et notre mousse. Et à la fin on va utiliser notre bnioun en noix de coco. فوالا كي ديروهم كاع هكا تردوهم الثلاجة يبقاو زوج شوايع 3 ça dépend. Normalement زوج شوايع c'est suffisant. Après تنحيهم pour les démolir et tout. Voilà. On va remettre au frais au congélateur, on va laisser reposer, on va laisser refroidir 2 heures minimum. هنا après repos خلاص نحيتهم في الثلاجة دونك ندير شويه شوكولا في لي كوتي سي با اوبليجي حبيت برك نكاشي هذوك لي ديفو. Après repos on retire nos chocolats et on va mettre du chocolat tout autour. Je sais pas obligé juste pour l'esthétique. Voilà, comme vous voyez, le jaune هذاك جا خفيف ماشي حامق. فوالا باش يجي شباب. ونروحوا القاعده ديالنا. القاعده هذا الصابلي اللي تري تري بون لازم نجربوه بزاف بنين. القاعده ديالنا نديروا الشوكولا ونديروا نديروا الشوكولا باش تكولي باش يكولي باش يجي سوليد ماشي شاك فوا تخافوا يجليسي ولا يطيح هكا يشد روحو بيان. Donc on va utiliser du chocolat pour coller les gâteaux. Et là j'ai du glucose وهنا c'est du nacré. هذا النكري يتباع هكا il est préparé ب30,000 شريته ب30,000. دونك تقدروا ديروا نكري نورمال تزيدوا القارص درتكم ديجا. سينون تقدروا تشريو هكا ديريكت سي لا ميم شوز يعني سي الميم ريزولتا. ابري نديروا شويه glucose et on va mettre notre fleur complète. Voilà, تقدروا ديروا شوكولا سي با اوبليجي غليكوز. كان عندي في الدار ابري جي يوتيليزي غليكوز. سينون تقدروا لا ديكوراسيون بهذا لي بتي تسمى يشبهوا القارص كيما حبيتو تزيين اختياري. دونك فوالا الصابلي ديالنا ان شاء الله عجبتكم هذه الوصفه تتفاصون بزاف بنينه ديروها وما تخافوش يعني تردوا لي الخبر ما يقهمش كاع هذا الكاطو كي تاكلوه يعني بزاف خفيف غير تحسوا هذيك لا موسون سيترون الباقي يذوب ما يروح كاع ما تحسوش كاع راكم تاكلوا ويعني جربوها وردوا لي الخبر يعني ولا جربتوها اون سي جامي ما تنساوش تخليو تعليقات باش بور انكوراجي لي زوتر. اي فوالا ان شاء الله عجبتكم الوصفه وما تنساوش ديروا ان جيم ولا عجبتكم لا ما عجبتكمش ثاني سي فوتر دروا. اي ا تري بيانتو بور دوطخ